نحمده ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله الطيبين الطاهرين وأصحابه المكرمين المهديين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. وقال النبي صلى الله عليه وسلم: كنت نبيا وآدم بين الماء والطين. وقال النبي صلى الله عليه وسلم: أنا أول الخلق. نبیوں میں نبی ایسے کہ ختم الانبیاء ٹھہرے۔ گونگا نہ ٻولے، ݙورا نہ ٻولے۔ اگر اللہ زبان ݙتی الاوݨ واسطے، اچا آکھ سبحان اللہ۔ اے سیاسی جلسہ نہیں، تنقیدی جلسہ نہیں، اصلاحی جلسہ ہے۔ اور درس قرآن دا جلسہ ہے تے قرآن سارے دا سانجھا ہے۔ قرآن سارے دا سانجھا ہے، نبی وی سارے دا سانجھا ہے، تے درس وی سارے دا سانجھا ہے۔ نبیوں میں نبی ایسے کہ ختم الانبیاء ٹھہرے، حسینوں میں حسیں ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ نبیوں میں رحمت لقب پانے والے، مرادیں غریبوں کی بر لانے والے، وہ اپنے پرایوں کا غم کھانے والے، مصیبت میں غیروں کے کام آنے والے۔ صاحب صدر گرامی قدر شیخ القرآن والحدیث استاد محترم علامہ مولانا قاری نذیر احمد صاحب دامت برکاتہم العالیہ، ساݙی جماعت اہل سنت دے عظیم عالم دین، اللہ تعالیٰ انہاں دی زندگی دراز کرے۔ بہت بڑا دین دا کم کیتے نے، کریندے پن اور کریندے رہسن۔ بڑے علماء پیدا کیتے نے، بڑے فاضل پیدا کیتے نے اور بڑے مدرس پیدا کیتے نے۔ میں وی کجھ عرصہ حضرت دے خدمت عالیہ دے اندر حاضر تھیا ہم اور حضرت کولوں کجھ فیض حاصل کیتا ہا۔ انہاں دی دعا ہن، اے اللہ دی عطا ہے، اللہ جیکوں ݙیوے چا۔ ادھے ٻولے وے، ادھے نیوے ٻولے۔ اے اسٹیج والے تساں جے ملݨ دے رولے نہ رہو، کجھ ٻولو۔ نیوے ٻولے تے سامݨے تھی۔ ہاں، بت بݨ کے نہ ٻہو۔ اساں تقریر کروں، تساں ہک ٻئے دے کنے لڳ پئو۔ اے ڳالھ ٹھیک نہیں ہوندی۔ اگر اسٹیج والے داد نہ ݙیون تے انہاں شودے دی کئی چٹی ہے۔ بھئی تساں سبحان اللہ آکھو، تساں نہ آکھو، اے آکھن سبحان اللہ۔ چندہ ہی اوہے ݙیون، نعرے اوہے مارن، سلھاں درس دے اوہے ݙیون، ٹیئر گاڈر اوہے ݙیون، سیمنٹ بجری سریا اوہے ݙیون، تے داد اوہے ݙیون، تے جیڑھے حضرات ٻیٹھن، اے پچھدے ٻیٹھن، چس نس کیتی جیڑھے آئے۔ اے تبصرے ہوندے نے۔ کیونکہ میری عمر ہے الحمدللہ 40، 45 سال میکوں ہو ڳئے خطابت دے اندر۔ حضرات محترم، اے سالانہ جلسہ ہے اور جشن عید میلاد النبی علیہ السلام بھی ہے۔ سرکار دی آمد دا جشن۔ اللہ دا قرآن ہی فرمیندے کہ جݙݨ تہاݙے اتے میں انعام عطا کراں، تساں اوندا شکریہ ادا کرو، خوب کرو، سوہݨا کر کے کرو۔ جیویں اللہ پاک کہیں کوں پتر چا ݙیندے، او پتر دے ڄمݨ دی خوشی اندر ڈھول شول وی وڄویندے، بین شین وی وڄویندے، جھمر تاڑی وی ہوندی ہے۔ بھئی کیا ہے؟ اوں آکھیا ساکوں اللہ جو پتر ݙتے، خوشی نہ کروں؟ ساکوں اللہ پتر ݙیوے، اساں نچ نچ تے خوشی کرینے ہیں۔ اللہ نبیاں کوں پتر ݙیوے، نبی سر سجدے وچ رکھے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی۔ ٹائم تھوڑا ہے۔ اور قبلہ استاد صاحب فرمایا بھئی توں بعد میں ٻولے، میں کہیا حضور کل میری تیاری ہے، میں عمرہ شریف تے ویندا پیاں، پر میں دعوت ݙتی ہے انہاں کوں، انہاں لکھوائی ہے، ولا انہاں پتہ سدھ نہیں کیتا بھئی جیندے مولوی یا مر ڳئے۔ بہرحال، ادھر ڈاکٹر ناصر صاحب میکوں ڄݨوائے، کیوں بھئی فون کیتے، آندے پئے وے؟ میں کہیا یار میکوں تاں پتہ ہی کائنی، جیڑھا تہاݙا ناں اشتہار اچ ہے۔ میں کہیا بندے لکھی چھوڑیندن۔ جیلے کم کہیں دا تھی ونڄے تاں ول آہدن کہیں لوڑ ہی نہیں۔ بہرحال، میرے بعد مناظر اسلام مولانا مفتی محسن صاحب فیضی صاحب، انہاں دا خطاب لاجواب باثواب ہوسی۔ او تہاݙے مردہ دلاں کوں زندہ کریسن اور ولولہ آنگیز خطاب تک سݨویسن۔ میں جناب دے سامݨے اپݨے مسلک دی خدمت واسطے چند معروضات پیش کرنا۔ اے جتھاں آئے ٻیٹھے نا، اے وی سوہݨے نبی دا دیرہ ہے۔ اے نبی سئیں دے انوار و تجلیات دے جگہ ہے۔ حضور دے انوار اتھائیں وسن، وسدے پن۔ جتھ نبی دا ذکر تھیوے نا، اتھ سرکار دی توجہ بھی ہوندی ہے، سرکار دی ذات بھی جلوہ گر ہوندی ہے۔ ذمہ واری نال عرض کر رہے ہاں، کیونکہ عوام الناس دے سامݨے ٻولݨا سوکھی ڳالھ ہے، تے اہل علم دے سامݨے ٻولݨا اوکھی ڳالھ ہے۔ اتھاں بندہ اپݨے ہوش حواس کوں ٹکاݨے رکھ کے ٻولے۔ بہرحال، میں انشاءاللہ چند معروضات پیش کر، جیڑھے سݨدے ٻیٹھے وے۔ اشتہار تے لمبے چوڑے اتنے بڑے، میں کہ مجمع ماسی نا۔ اے ٹائم تھی ڳئے، اگر ملھݨ ہووے، ایہو بندے ہووے نا، ٻولو۔ کہیں کوں کانڈھا ݙیوݨ دی لوڑ ہائی، دریا وچھاوݨ دی، چاول پکاوݨ دی، کوئی لوڑ کائنی۔ ککڑ لڑن بندے ماندے نہیں، کتے لڑن بندے ماندے نہیں، خسرے نچن بندے ماندے نہیں، قرآن پڑھیجے بندے۔ کن ول ڳئے سنیاں، کیڑھے پاسے ودے؟ اہل تشیع دا ہک نکا جیہا ذاکر آ ونڄے جیکوں نہ کوئی پتہ کائنی بھئی کیا کھڑا تھے۔ اور پورے ٹرالے بیڑ کے بندے آ ویندن بھئی کوئی رونق بݨاؤں تاکہ پتہ لڳے کہ ساݙے بندے اتنے ہن، توڑا جو ونگارو بندے ہوندے۔ تے جیڑھے ہووے نی مرکز، 100 وچوں 95 دا توں ہے۔ پنج جیڑھا ہے تیرے اتے پریشر پاتی کھڑے، 95 پتہ نہیں گندی پا کے ستا پئے۔ توجہ ہے؟ ٻئے حضرات آ ڳئے، انہاں دا جلسہ ہووے، پورا شجاع آباد، جلال پور، پیر والا ایریا، ٹرالیاں، کݙے ویندے پئے وے؟ او آکھو ساݙا مولوی آندا پئے، ساݙا مولوی زندہ باد۔ ساݙے کول شیخ الحدیث آوے، شیخ القرآن آوے، اللہ دا قرآن سݨاوے، نبی دا فرمان سݨاوے، سنی پہلے دا آندا نہیں۔ جے آندے اچا ݙیدھا نہیں، گوݙے سر چا پہایا، اکھیں بند۔ جلے وعظ مکا، او آکھے نورنا جنے جی وعظ مک ڳیا، اکھ کھول جنے۔ توجہ ہے؟ تہاݙا کوئی قصور نہیں۔ صحبت دا اثر وی ہے۔ جنہاں دے رعایا ہیں نا، اگر انہاں کوں دین نال پیار کائنی، ساکوں کیویں ہو؟ پتر اگر قرآن نہیں پڑھدا، اوکوں چاٹا نہ مار، کجھ اوندے پیو کوں ہی کجھ ڳلاواں گھت اوندی ڳل وچ۔ تیکوں کہیں سختی ہے، تیں نماز نہیں پڑھی، تیں قرآن نہیں پڑھیا، پیو پڑھیا تاں پتر وی۔ ٻولو، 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 ذرا اچا ٻولو۔ اے پیو پڑھیا تاں پتر وی پڑھیا، ماں پڑھیا تاں دھی پڑھیا، سس پڑھیا تاں نونہہ وی پڑھیا، چکدار پڑھیا تاں مزیرا وی پڑھیا، پیر پڑھیا تاں مرید وی پڑھیا۔ ہاں، پیر کوں جو کالا نانگ لڑدے مسیت اچ، ٹکر کھاوݨ ٻہے تے تھکدا نہیں، دونکے پی ویندے مرغے دے، چاہ دی چینک پی ویندے، تاش کھیݙݨ ٻہہ ویندے، ساری چباری تاش کھیݙدے۔ اذان تھی پوے تے شودے کوں سی لڳ کے بھا ٻال ݙیو، ایکوں پا، میں کہ اس پالا نہ سکاؤ، ایکوں بھا لاؤ۔ توجہ ہے؟ کیسے پیر ہن کہ جنہاں دین دی خدمت کیتی۔ اچا آکھو سبحان اللہ۔ کیسے روشن ضمیر ہن کہ جیڑھے اݨ پڑھاں کوں ایویں نال ہتھ جو ݙیوے نا، قرآن پڑھا چھوڑے۔ حافظ جمال اللہ صاحب پیر ہئی، پر پیر ہی عالم ہئی، جاہل پیر نہ ہئی۔ اے خسریاں نال نچݨ والا پیر نہ ہئی۔ ݙاڑھی مچھاں مناوݨ والا، سر تے بوڈا رکھاوݨ والا، چھلے مندری پاوݨ والا پیر نہ ہئی۔ اے او پیر ہئی جیڑھا جناب صبح توں لے کے شام تک، شام توں لے کے صبح تک درس قرآن، درس حدیث پڑھیندا۔ سب توں پہلے مجرم اساں مولوی ہیں۔ ایجھے مچھ ݙنڈے کوں چا چا کے سر تے، اساں آکھی انہاں کوں نہ منیسو تاں تہاݙی قبر کوں تہاکوں جا نہ ملسی۔ نہیں، قبر ہوندے واسطے جنت ہے جیڑھا محمد دا غلام ہے۔ قبر ہوندی جنت دا باغ ہے۔ قبر دے اندر سراݨے وی ہوسن، تکیے وی ہوسن، قبر دے اندر ٹھنڈا پاݨی وی ہوسی، قبر دے اندر اے سی وی ہوسی، اے سی وی ہوسی، نال انگارے وی ہوسن۔ کہیں وی ٻیٹھے، انگارے وی ہوسن تے سوہݨے دے نظارے وی ہوسن۔ سوہݨے دے نظارے دی لوڑ ہی تے محمد پیارے دی غلامی چا کر۔ اگر نبی دی غلامی کرینے تاں قرآن پڑھ، نبی دی غلامی کرینے تاں علم حدیث پڑھ۔ جاہل فقیر نہ بݨ، دھواں ملی ٻیٹھے۔ توجہ ہے؟ دورہ ݙنڈکا نال رکھی ٻیٹھے، رگڑائی تھیندی پئی ہے، پیالہ سب ایݙا ٻاٹھا ہے۔ ہک پی ڳئے تے ٻی پی ڳئے، ڄݨ سوائی ݙے۔ توجہ ہے؟ او سوائی پیا پیندے، توں دے پیر پیا چمیں۔ توجہ کائنی تیݙی۔ او نبی دی سنت منا کے روڑی تے پئے سٹیندے، توں دے قدم پیا چمیں۔ میݙا مرشد، میݙا ہادی، میݙے گھر قدم مبارک۔ ایجھے منحوس کوں گھر نہ گھن ونڄ، متاں خدا دی لعنت۔ توجہ ہے؟ بات کجھ کوڑا ہوندے میں۔ ہݨ دین دا جیسا جو ایشو the بھنڈے نہ ݙتے نے اس وچ۔ ایندا ناں ہے، اگر اوہے آوے دے تے بندے نہ ماوے۔ وݙی ڳالھ ہے، ساݙے امراواں، ساݙے جیڑھے امرا ہن نا اغنیا، انہاں دی مولویاں اتے تک نہیں پوندی۔ تھے ملا ملواݨے، چلو 100 روپے ݙیسوں، ملا خوش تھی ویسی۔ ملوچی کوں 5 روپے۔ بول۔ مسلمانو، توجہ فرماؤ، جن نال سوہݨا ہے، بندہ مر پئے، امیر کائنہ دھویسی، اگر میت کوں دھویسی تاں مولوی صاحب۔ تہاݙے علاقے کائنہ دھویندے؟ ہیں؟ پر الیندے کیوں نہیں وے؟ ݙوہڑے چھوڑے تاں سݨویساں، اے ڳالھ کوئی نہیں۔ جیب وچ کھڑے، اگر اللہ وسائے اݨ ٻول خوشی نہ کرے کہ میں صرف ݙوہڑے پکائی وداں نا، اساں مولوی ہݨ ملوجاں کولوں ودھ ڳئے۔ ہاں۔ مولوی سمجھے مارکیٹ چڑھ ڳئی ہے ملوجاں دی، اوں آکھیا چھوڑو اے، کہیں حدیثاں پڑھنے۔ پکاؤ اے حاکم علی دے ݙوہڑے۔ حاکم جݙݨ دا جو آئے رنگ لا ݙتس۔ ہر اسٹیج دی رونق ہے حاکم علی، حاکم علی، ہاں۔ میں آکھیا حاکم آواز سوہݨا ہی، نعتاں سوہݨا لکھے نے، اگر سوہݨا منہ چا بݨاوے ہا، محمد دی سنت چا رکھاوے ہا۔ او نبی دی سنت منائی کھڑے، توں 50,000 ݙتی، مردے جا مسیت جݙے 50,000۔ حاکم علی تیݙے پیو کوں بخشوا ݙیسی، تیݙی جد کوں بخشوا ݙیسی۔ سارے مولوی چائی کھڑے لوگ، حاکم، حاکم، حاکم۔ میں کوئی کہیں بلا ہے حاکم؟ حاکم او ہے جیڑھا محمد دا غلام۔ اساں اوں حاکم دے قائل ہیں۔ ہݨ وی اساں اوں حاکم کوں منیسوں جیڑھا نبی دا غلام ہے۔ تے جیڑھا نبی دا غلام نہیں، اے حاکم نہیں، کوئی ٻئی بلا ہے۔ اے ابو الحکم ہے۔ مولوی ٻیٹھے بغیر استاد دے۔ ابو الحکم۔ حاکم نہیں، ابو الحکم ہے۔ توجہ حضرات محترم، عرض پیا کرنا، میں جیڑھی آیت پڑھی ہے، وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ، ایندے موضوع تے میں گفتگو کرݨی ہے۔ اللہ پاک فرمائے، سوہݨا نبی، اچھا، سبحان اللہ واسطے فرشتے کوں سݙو۔ اے ڳالھ سݨو، اے رڑھ ویلی ہووے نا، تے ہووے چس دی، ڈھیری چنڳی بݨ پوندی۔ جے گھاٹی ہووے، ہووے تیلا تیلا۔ چلو بنوار تاں ہݨ چلے ڳئے، ہݨ ہے کݨک دی موسم۔ اوں آکھے کݨک مݨ چھٹے وگھے اچ، جݙے ول، اوں آکھے ڄما ݙاڈھا ہے۔ اوں آکھے اگر ایکھا کوئی ٻوٹا شوٹا ہی ہے، اوں آکھے ہے تیلی، اوں آکھے ول کیا بݨسی؟ وے کݨک اوہا چس کریندی ہے جیڑھی ٻوٹا مارے۔ جیڑھی ٻوٹا مارے تے بندے محفل اچ اوہے چس کرن جیڑھے سبحان اللہ آکھن۔ توں سبحان اللہ اچ ٻیٹھا تے تیری آواز گنبد خضرا تے پہنچدی پئی۔ آواز ہی پہنچدی پئی ہے، پر سݨن والا اتھوں ٻہہ کے سݨدا ٻیٹھے۔ أَسْمَعُ مَا لَا تَسْمَعُونَ، او شے میں سݨنا، تساں سݨ ہی نہیں وے سڳدے۔ ثابت ہویا، نبی دی سماعت ورگی کہیں دی سماعت کائنی، نبی دی بصارت ورگی کہیں دی بصارت کائنی، نبی دے چہرے ورگا کہیں دا چہرہ کائنی۔ اللہ نے کائنات بݨائی ہے، ہر دی شکل نال شکل رلائی ہے، ہک شکل او آئی ہے جیندی ورگی رب نے ہور بݨائی نہیں۔ او محمد عربی دی شکل۔ کیا کراں، علماء اینوں ٻیٹھن تے میکوں ان منہ کرݨا پئے ویندے۔ یا کہ کنڈ انہاں کوں نہ ہووے، انہاں کوں کجھ منہ ہی ہووے۔ ٻولو تے سہی۔ ہر مقرر دا اپݨا انداز ہوندے، پر ساݙا ہک اپݨا انداز ہے۔ سݨو، میں عرض پیا کرینا، امام الانبیاء علیہ السلام دی آمد پاک توں پہلے دنیا دے اندر جہالت آئی۔ ڈاکٹر ناصر صاحب توجہ۔ ہݨ کئی بندے آکھسن، ݙسے اے کوڑ ماری کھڑے، تورات پہلے پڑھی دی ہے، انجیل پڑھی دی ہے، زبور پڑھی دی ہے، بلکہ او تاں عالم ہن، جاہل تاں کائنا ہن، اے چکیا کھڑے وے۔ عالم اوکوں سݙیا ویندے جیندے وچ سنڄاݨ ہووے۔ بے سنڄاݨا جاہل ہے، عالم نہیں۔ امام الانبیاء علیہ السلام توں پہلے دنیا دے اندر جناب کوئی روشنی نہ آئی۔ جہاں تاریک تھا ظلمت کدہ تھا، سفید کالا تھا، کوئی پردے سے کیا نکلا کہ گھر گھر میں اجالا۔ کوئی پردے سے کیا نکلا کہ گھر گھر میں۔ تورات پڑھے ہوئے ہن پر سنڄاݨ کائنی، انجیل پڑھے ہوئے ہن، سنڄاݨ کائنی، زبور پڑھے ہوئے ہن، سنڄاݨ کائنی۔ او تورات، انجیل، زبور والے کوں سنڄاݨ کائنی، توں صحاح ستہ پیتی ٻیٹھیں۔ تفاسیر تیݙے کول ہن، احادیث تیݙے کول ہن۔ اکھ کائنی نی۔ اگر اکھ ہئی تے دید تھوڑی ہئی، آ کہیں ولی کامل دے قدماں دی مٹی پا۔ اے سرمہ ہے۔ ول ݙیکھ، الحمد للہ کہ والناس تک ہر سطر شان کیتی ہے۔ اچھا، اوہے ٻولو جنہیں سویرے قرآن دی زیارت کیتی۔ اخبار پڑھدے، ناول پڑھدے، قرآن دی زیارت نہیں کرنا۔ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دی آمد توں پہلے جہالت عام آئی، ظلمت عام آئی، بربریت عام آئی، دنیا دے اندر بندے وسدے ہن، سنڄاݨ کائنا ہن۔ او کہیں کوں ماں دی سنڄاݨ نہیں، کہیں کوں پیو دی سنڄاݨ، ہݨ تاں سنڄاݨ ہے۔ پیو دے پیر پئے چمیندی ہیں، ماء دے ہتھ پئی چمیندی ہیں۔ پیو ماء کوں چنڳا ٹکر کھویندی ہیں، چنڳے کپڑے پویندی ہیں، پیو ماء کوں کم تاں کرویندے نسے۔ کھل کھٹوں اساں، گھاہ کپوں اساں، ٹوکا ٹکوں اساں، پھوشا میلوں اساں، ڈھانڈے کوں پاݨی پلاؤں۔ بابا توں کھڈے تے ٻہہ رہ نا، منجھی اساں آپ چھڑیسوں۔ اوں آکھیا، بابا ٻئے کے کم آسے، منجھ 100 ہے، ٻیا نوکر کیڑھا کھڑو، توں جو کھڑا ہے۔ اوں سوٹی چاتی ہے۔ استاد جی توجہ۔ پیو جناب نوکر بݨ کے منجھی چھیڑی ودے، پیو ٻکرے چھیڑی ودے۔ اگر ٻکریاں نہ چھیڑے پیو دا ٹکر کائنی، منجھ نہ چھیڑے پیو دا ٹکر کائنی، مزدوری کر کے ٹکر۔ ماء لوکاں دے تھاں مانج، لوکاں دے کپڑے، دیریاں دے گھراں ونڄ، انہاں دے ٻالاں کوں کھنڈا تے ٹکر پئی کھاندی ہے۔ نونہہ انج مڈی پئی پیہدی ہے گھر، اوکوں حیا ہی نہیں آیا۔ میݙی سس ماء ہئی، پتہ نہیں روٹی کھادی ہے یا کائنی۔ توجہ بھائی، امام الانبیاء، رئیس الانبیاء حضرت محمد رسول اللہ علیہ السلام توں پہلے لوگ جناب غریب لوکاں کنوں مزدوری کرویندے ہن۔ اے جیویں ہݨ پتر بھیڄ ݙیندے ہیں، یار غریب لوک ہیں، ونڄ فلاݨے ملک صاحب دے ڈھانڈے گھاہ پٹھا کر تے پھوسے شوسے میل، مہینہ گزرسی، چلو کوئی چنڳے کپڑے شپڑے ݙیسی، اپݨے لتھے پراݨے ٻولو۔ مزدوری ݙیسی۔ مہینے دے بعد غریب جو ڳئے، اوں آکھیا، سردار صاحب، اے میݙا پتر مزدوری، اے برات دا ݙیو مہینہ۔ ڄݨے کوئی مڈی چیندے ہیں، مرے۔ مڈی چیندے ہیں، پیہ پیہ مزدوری پیہ۔ مزدوری پیہ کے مر، قبر روشن تھیسی۔ لوکاں دے مڈیاں کھا کے مر، قبر کھلے پھسے پن۔ اتھوں تھاݨے دار نوں تیکوں ایم پی اے بچوا سڳدے، ایم این اے بچوا سڳدے، لیکن قبر دے اندر ہک ذات بچاوݨ والی ہے، محمد پاک دی۔ بغیر نبی دے کہیں نہیں بچاوݨا۔ اے جیڑھا قبر اچ بچیندے، تیکوں ضد ای ہوں نبی نال ہے۔ اوکھے ویلے کم آوے، تیݙی قبر اچ قدم ٹکاوے، تیݙی قبر کوں جنت دا باغ بݨاوے، ہوں نبی دا ناں گھندے متھے تے وٹ پئے ݙے، حیف ہے تیݙے منہ کوں۔ توجہ ہے؟ او حضرات محترم، میں عرض کرنا ٹائم تھوڑا ہے۔ امام الانبیاء علیہ السلام توں پہلے کعبہ شودا کھڑے، وچ بت۔ کعبے چ، اچھا، اوہ ٻولو جیڑھے حاجی ہو۔ 360 بت۔ کعبے، اللہ دے گھر بت۔ کعبہ ٻول پئے، اللہ سئیاں، میں تاں تیݙا گھر ہم، میکوں تاں پلیت کر ݙتے نے۔ ٻولو۔ انہاں کعبے چ بت ٹنگے ہن، اساں مسیت چ فوٹو ٹنگے کھڑے۔ کائنی وے ٻیٹھے۔ مسیت وچ فوٹو نہ ٹنگ، تصویر نہ ٹنگ۔ اللہ دے گھر کوں صاف ستھرا رکھ، ٻہاری ݙے چا، ہتھ نہیں پکدے۔ ݙیوا ای ٻال چا، صف وچھا چا، لوٹا پاݨی دا چھݨکا چا۔ زمینداراں دے دیرے دے ونڄ کرسیاں صاف کرینے، صوفہ سیٹ صاف کرینے، ٻہارے ݙینے، چاہ چنڳی مل پوسی، بسکٹ چنڳا مل پوسی، لیکن جیڑھا رب تیݙی روزی دا ذمہ وار ہے، اوندے گھر ٻہاری نہیں ݙیندا۔ اساں آپ ہی، او چھوڑو جڑے جی، ٻہاری ݙیو مسیت۔ مول صاحب، توں ݙیویں چا، ہتھ گھسدن۔ اے بانگ ݙیوے چھوہرو، او نابالغ ہے۔ او بانگ۔ مولوی صاحب آپ خود بالغ ہے۔ جݨے میں اذان ݙیواں، مولوی تھی ڳئے۔ توجہ نہیں میں کیتی۔ توجہ حضرات محترم، ٹائم تھوڑا ہے، کیونکہ میں چوتھی چکی وڄݨے اور تھوڑے جیہا ٹائم ہا، پریشان تاں نہیں ویسے؟ میں تہاکوں حضور دے سہرے سݨوینا۔ تے ویلا انہاں کوں گھنساں مولوی۔ سہرا سݨ کیوں؟ مولود ہی پڑھے، مولود اوکوں ویلا ݙے، مولوی واسطے کو رڑھ ڳئے کوئی۔ امام الانبیاء، رئیس الانبیاء، آکھو سبحان۔ سرکار دو عالم سلام دی آمد توں پہلے دھرتی دی رونق نہیں۔ میں ہیں نہر توں کئی دفعہ لنگھیاں، بڑا عرصہ تھی ڳئے۔ ڈاکٹر ناصر دا ابا ساݙا دوست اور جکھڑ برادری، بلوچ برادری، میں 68 تک ہک دفعہ وعظ کرݨ تے مولوی محمد قاسم صاحب زندہ، محمد قاسم تے میری کٹھی تقریر ہے، اویسی صاحب دی چک اچ۔ تے ہݨ اتھوں کرایا، لیکن اڄ رونق ہے؟ چپ کر کے۔ اوئے رونق ہے، ہیں زبیری دی رونق ہے، اے قرآن دی رونق ہے۔ جتھاں قرآن پڑھیجے، اوں جا رونق ہے، تے جتھ قرآن والا۔ امام الانبیاء علیہ السلام آئن، محمد مصطفیٰ آئے بہاراں مسکرا پئیاں، محمد مصطفیٰ آئے۔ ذوق نال، محمد مصطفیٰ آئے بہاراں مسکرا، کھڑے نے پھل تے کلیاں ہزاراں، کھڑے نے پھل تے کلیاں ہزاراں۔ او ازل توں محروم سن جیڑھیاں قربت دی لذت توں، قدم رکھیا نبی سوہݨے او راہواں مسکرا، قدم رکھیا نبی سوہݨے او راہواں۔ لنگھدا رستے تے توں وی ہے، میں وی ہاں۔ میں لنگھ پواں، بندے پیر لکیندے۔ وے کیوں لکا؟ اوں آکھیا، اے پیر مشکوک ہے۔ جیڑھی منجھ کھلی ہے تے ایہو پیر ہے۔ ٻکری چوی آئی، ساݙے پیرے کڄیندے پن، لکیندے پن۔ نبی ٹر پووے، آکھو پیر۔ تیݙا پیر تیݙی ذال نہ چمے، تیݙا ٻال نہ چمے، نبی دے قدم جبریل چمے، جتی کوں عرش عظیم چمے۔ سݨو، قدم رکھیا نبی سوہݨے او راہواں، قدم رکھیا نبی سوہݨے۔ امام الانبیاء علیہ السلام دی آمد توں پہلے کوئی پہاڑاں دی چس کائے نہیں۔ اے پہاڑ ہن، غار ثور والا پہاڑ پہلے ہا، غار حرا والا پہاڑ وی ہا۔ کوئی کہیں کوں اشارہ کرو۔ ہاں، ونڄو۔ جیڑھا پروگرام، ونڄو۔ ونڄو، ونڄو، ونڄو۔ جیڑھے ویلے ونڄو، اٹھو۔ اوڑے ونڄݨا ہر کہیں۔ کوئی اڳے، کوئی پچھے۔ ٻولو دسے۔ دنیا کوئی آندا پئے، کوئی ویندا پئے۔ ساݙے ہݨ ونڄݨ دی تیاری ہے، محسن دے آوݨ دی تیاری ہے۔ اے دور چلدا پئے وے۔ عجب سرا ہے یہ دنیا شام و سحر، کسی کا کوچ اور کسی کا مقام۔ آؤ توجہ فرماؤ، میں عرض کریناں حضرات محترم، کعبہ شودا رو پئے، اللہ پاکا، میݙے اندر بت نہیں ماندے۔ فرمایا، حوصلہ کر، مٹھے محمد کوں آوݨ ݙے۔ میݙے سوہݨے کوں آوݨ ݙے، قدم ٹکاوݨ ݙے۔ ایجھا تیکوں پاک کریساں، قیامت تک تیݙے پلیدی نہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، عید میلاد النبی۔ مسلمانو، جیلے سوہݨے دی آمد تھئی ہے، حدیثاں گواہ ہے۔ استاد صاحب دوویں بحر العلوم ہن، اساں وی چیدہ چیدہ ہݨ ہوندے بھڄدا دھرکا علم، کیونکہ صرفی اوکھی، نحوی اوکھی تے منطقی، معانی وی، فلسفہ وی، معقول وی۔ انہاں آکھیا ہݨ مولے دے پیسے چنڳے ہن، انہاں آکھیا اتنے کیسٹ پکا چوے۔ کیا پکا چا؟ بس کیسٹ جناب، اوندی مرضی جعفر دی پکاوے، ٻولو، اوندی مرضی ڈوگر دی پکاوے، اوندی مرضی چشتی دی پکاوے، بس پکا پکو کے چل۔ ہک مول صاحب دا 50,000 روپے بھرے نے فیس کیتی، ٻولو۔ یعنی اسٹیج تشریف گھن، بیان شروع تھی ڳیا۔ ہک بندے کوں ایویں رقعہ چا لکھیا، جیویں ڈاکٹر ناصر صاحب پڑھ لکھے، او آکھے، مولانا، آج کے جلسے میں آپ ہمیں نماز کے فرائض بتائیں۔ کیا؟ ݙرو نہ، میں تساں کوں نہیں پچھدا، او مولوی کوں پچھدے پن۔ تساں تاں پکائی بندے وے، الحمدللہ۔ ہووے سنی تے نماز دے فرض نہ ہوون، اے کہ لکھݨ ہے، ہووے سنی تے وضو دے فرض نہ ہوون، ہووے سنی تے دھاوݨ نہ۔ ساکوں ہل وہاوݨ دا پتہ نہ ہووے تے نہ ہووے، تولݨ دا پتہ نہ ہووے تے نہ ہووے، بیج چھٹݨ دا پتہ ہووے یا نہ ہووے، لیکن دینی مسئلے۔ حضرت صاحب، آپ جوش ہے، فرمایا، لکھݨ والا ایسا نامعقول آدمی کوں حیا نہیں ہے، میں تقریر کرݨ آیا یا نماز دے فرض ݙسݨ آیا؟ توجہ نہیں ویکھی۔ جیڑھے ساݙے خطیب کوں فرض نہ آون، عوام دا کیا قصور ہے؟ ہو 50,000 مٹورݨ والے، وکݨ والے۔ ہے جی؟ سݨو، میں عرض پیا کرینداں، امام الانبیاء علیہ السلام دے آمد توں پہلے کوئی پہاڑاں دی چس کائے نہیں، کوئی روڑیاں دی چس کائے نہیں، کوئی بجریاں دی چس کائے نہیں، لیکن حضور آئن، قدم رکھے نے، آکھو بجری۔ میں جدوں پہلے سال عمرے شریف تے ڳیا نا، مرید نال ہن، انہاں آکھیا سئیں اچا پہاڑ ہے۔ میں آکھیا نہ، چڑھساں ضرور۔ او آکھیا پندھ نہیں سردا ہے، گھلیج پو۔ مرید ہمیشہ گھلیج پوندے پیر توں۔ پیر دی مرضی، نبی دے ناں توں گھلیجے یا نہ گھلیجے۔ نہ چمے بھاویں نہ چمے، درود پڑھے نہ پڑھے، ٻتھاڑی کر بیٹھے۔ نبی صلی اللہ علیہ وسلم، جیڑھا میݙا ناں سݨ کے درود نہیں پڑھدا، وݙا بخیل ہے۔ بخیل رب دا دشمن۔ بخیل رب دا دشمن۔ امام الانبیاء علیہ الصلوٰۃ والسلام تشریف جیڑھے ویلے گھن آئے، آکھو سبحان اللہ۔ حضور دے آوݨ نال جناب مکے وچ چس بݨ پئی۔ جیڑھے بدو ہن، بندے کھاوݨ والے، انہاں دے ہتھ چمیجݨ لڳ ڳئے۔ حضور دے حکم وچ۔ ٻولو، مشاہدے جو اڄ پورے عرب دی جناب شہرت ہے، اڄ عرب دے وچ دولت نہیں ماندی، اڄ عرب دے اندر شرافت نہیں ماندی، اڄ عربی دی جناب توپ پاتے ہوئے، اتے سیلی پاتے ہوئے لوگ، تسبیح ہتھ دے اندر لوگ ہتھ، اے سوہݨے نبی دے شہر آئے ہوئے۔ اچھا، اتھاں جیڑھا توپ پا کے آوے، وݙا چولا، ہاں، او چمیندا پئے۔ جیڑھے اتھ محمد دی سنت چا رکھاوے، تسبیح چا پڑھے، نماز پنج ٹائم چا پڑھے، اتھ اے وی چمیندا پئے۔ چمیندا پئے۔ امام الانبیاء علیہ السلام تشریف گھن آئے، قدم رکھے نے۔ مولانا بشیر احمد صاحب ساہیوال علیہ رحمۃ اللہ علیہ فرمیندے ہن، زمیں کو چومنے عرش معلیٰ بار بار آیا، زمیں کو چومنے عرش معلیٰ بار بار، ہوئی انوار کی بارش، قدم رکھا محمد۔ ہوئی انوار کی بارش، قدم رکھا محمد نے، زمیں کو چومنے عرش معلیٰ۔ عرشا، اے عرش معلیٰ، توں زمین کوں، توں تاں اچا ہے، توں کیوں چمدا پیا؟ عرش معلیٰ آکھیا ایں واسطے چمدا پیا کہ سرکار دے قدم جو لڳے۔ قرآن ہی ٻول پئے، لا اقسم بہذا البلد، میں شہر دی قسم چینداں۔ تیݙے شہر اٹھائٹ دی نہ، جلال پور پیر والے دی نہ، ٻولو، جگو والے دی نہ، ٹھوٹھے بھوڑے دی نہ، مکے دی۔ اللہ سئیں وݙے پہاڑ ہن نہ، اللہ سئیں وݙے بازار ہن نہ، اللہ سئیں اتھاں وݙے ایݙے کوپر والے بندے نہ، میں ایں واسطے جو وانت حل بہذا البلد۔ محبوبا، میں ایں واسطے قسم پیا چیناں، تیݙے سوہݨے قدم لڳ ڳئے۔ امام الانبیاء علیہ السلام دی اماں سئیں سیدہ آمنہ پاک فرمیندی ہے، میݙی عزت بݨی محمد دے صدقے۔ حوراں آ کے میݙے گھر ٻہاریاں ݙتیاں حضور دے صدقے۔ فرشتے آ تے دربانی کریندے ہن حضور دے صدقے۔ ساݙے گھر ہی نوکرانیاں ہن۔ ہاں۔ روٹی پکاون ٻانھیاں، نوکرانیاں، اٹے ملن اوہے، تھاں مانجن اوہے، کپڑے دھوون اوہے، ساݙے ٻالاں کھیݙاون اوہے۔ بی بی ٻیٹھی، پتر دا پتر نماز پڑھی، ڄݨے دعا کرو، میں کہیں تکلیف ہے تیکوں۔ کھاوݨ ݙتوں گا، کھاوݨ واسطے رڄدی نہیں، نماز واسطے سر رکھیندی نہیں۔ ہݨ کھاتا برابر ہے، نہ ملواݨی نماز پڑھدی ہے، نہ پیرزادی نماز۔ لوکاں واسطے اساں چائی کھڑے ݙٹکا، خبردار چاہے نماز نہ پڑھے۔ مولوی صاحب دا پتر ہے لومب ہے، بدمعاش ہے، ڈکیت ہے، کندھاں ودا ٹپدے، لوکاں دے ٻکریاں کئی کئی پکڑے ڳئے، مکالے تھی ڳئے۔ لیکن نبی دی اولاد، پچھوں پچھوں آؤ پئے، نبی دی اولاد۔ اعلیٰ حضرت فرمیندے، تیری نسل پاک سے ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک سے ہے بچہ بچہ، تو بھی عین نور ہے، تیرا سب گھرانہ۔ میلاد سݨدے وے حضور؟ ہتھ چا کے سبحان اللہ جیڑھا سݨنا چاہے۔ ہتھ ڈھلے، ݙوہیں ہتھ۔ اچھا، حضور دا ڄمݨا 7 دی رات کوں تھئے یا 9 دی رات کوں؟ ٻولو۔ کتنی؟ ایں مجمع اچ 12 بندے میکوں چاہیدے ہن، جیڑھا ہک ہک ہزار روپیہ ہیں درس واسطے حضور دے میلاد دا صدقہ، 12، باقی نہ اٹھی۔ 12 بندے ݙیندا، کیڑھا سب توں پہلے جیڑھا کہ شاہ صاحب، میں 1000 روپے ݙینا، اٹھی کے میکوں ݙیوے، ادھار نہیں، میں نقد والا سید ہاں۔ میرے بھائی ڈاکٹر ناصر صاحب، رانا صاحب، انہاں دے وݙ وݙیرے اتھے، اے 2000 آ ڳئے۔ ماشاءاللہ، منگیا 1000 ݙتا 15۔ آہا ہا، صدقے، صدقے ݙیوݨ والے، ٻیا 1000 آ ڳئے۔ او صدقے، صدقے۔ ساکوں منگݨ دا ݙا نہیں آندا، تہاکوں ݙیوݨ دا ݙا آندے۔ ہاں، اللہ خوش رکھے، اللہ سلامت۔ میں ڳݨدا بھئی کھڑدن یا ودھدن۔ ہک، ݙو، ترائے، اے چار، اے پنج، اے چھی، اے ست، اٹھ، حالی 12 پورے نہیں تھئے۔ میلاد سݨدے وے حالی 8:30۔ کتی؟ میں 12 آکھے، جیڑھے 12 اماماں کوں اچا آکھے سبحان اللہ۔ میں کوئی لکھ نہیں منگیا، لکھ والا پچھوں آندا پئے۔ میں ہاں 12 امام، سید ہاں، سید اوہے جیڑھے 12 امام دی اولاد۔ اساں بھوئیں پھوڑی کہیں نہیں۔ راہ وٹاؤ نہیں سے، اے جیڑھے، اے 8:30، اے پورے کرو تے جلدی کرو، ماشاءاللہ۔ 12 بندے، میں منگین 12 بندے، 12 چوں 8:30 آئے، کھٹ کتی ڳئے؟ ٻولیندے نہیں وے۔ چلو ہݨ جنہیں کوں نقد کائنی لکھواؤ چا، تاکہ میݙی جان چھڑاؤ چا۔ زبیری اے نہ آکھے واہ سیدا، تیݙا پورے دنیا وچ ناں ہے، تیں کولوں 12 بندے نہ اٹھے ڳئے۔ او صدقے بابا، اللہ خوش رکھے۔ اے ہݨ تھی ڳئے نو۔ کتنے تھی ڳئے؟ نو تھی ڳئے۔ او نو ستارے کے زمانے ہوندے۔ ترائے کھڑدے پئے۔ کتی؟ اے ݙسو، وتر کتنے ہن بھائی؟ وتر جیڑھے پڑھدے رہندے، ٻولو۔ عرب وچ ہک ہے، اے ترائے۔ وتر ترائے۔ اچھا، جیلے وضو کردے وے، کتنی دفعہ منہ دھوندے وے؟ ہتھ، منہ وچ پاݨی، نک وچ پاݨی، سڄا بازو، کھٻا بازو، سڄا پیر، کھٻا پیر، اے ترے ترے۔ میں کتنے چیزاں ڳݨ ڳیا، ترے بندے نہیں ٻیٹھے۔ ترے دوست، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی۔ ماشاءاللہ، کیڑھے ترے ہن؟ ہک ہک بندہ۔ ترائے بندے چاہیدن۔ میں میلاد شریف دے ایویں ہک سرخی پڑھداں تہاݙے سامݨے، ہک سطر پڑھداں۔ امام الانبیاء علیہ السلام جیلے آئن، اماں آمنہ پاک فرمیندی ہے، میݙے گھر اندھیرا ہا پہلے، کوئی نور کائنا ہئی، جیلے حضور آئن، پڑھاں۔ آئے نے حضور تے سرور آ ڳیا۔ جنہاں کوں سرور آئے، اچا آکھو سبحان اللہ۔ سبحان اللہ آکھو، کھیسے اچ ہتھ مارو۔ آئے نے حضور تے سرور آ ڳیا، آمنہ دی گودی وچ نور آ ڳیا۔ نور آ ڳیا، نور آ ڳیا، نور۔ آئے نے حضور تے سرور آ ڳیا، آمنہ دی گودی وچ۔ کیڑھا نور آیا بی بی آمنہ دی گودی دے اندر؟ توجہ فرماؤ۔ او جیڑھا جبریل نے نظارہ ویکھیا، پردے وچ نوری نوری تارا ویکھیا، تارا ویکھیا، بݨ کے او رب دا ظہور آ ڳیا، آمنہ دی گودی وچ۔ 3000 دا گھنݨے توں میں لازماً۔ میں جلال الدین بخاری دی اولاد وچوں ہاں، جتھے اٹھاں دا میلہ لڳدے۔ تے سارا علاقہ 68 تے 75 تے سارا اتھے ملھݨ ݙیکھݨ ڳیا بندہ ہوندے۔ اڄ میں ݙیہداں سیداں نال کیویں پیار ہیوے۔ ترے بندے، چلو ترے نہیں، چھی اٹھی پئو، 500-500 والے۔ چلو چھی نہیں تے 12 اٹھی پوو۔ ترے دا پورا کرنے، بھاویں سٹیج والے چا ݙیون تے بھاویں انہوں والے چا ݙیون۔ 12 آکھ جو کھڑا ہاں جی، جیڑھی ڳالھ منہ چوں نکل ڳئی ہے، پوری تاں اوکوں کرنی ہے نا۔ 12 اماماں دے صدقے، 12000 توں پورا کر، اللہ تیرے 12 دل دے ارادے پورے کرے۔ آئے نے حضور تے سرور آ ڳیا، آمنہ دی گودی وچ۔ چلو 500 نہیں اٹھی تے، چلو ایں کرو، اے نہیں اٹھی تے 500-100 اٹھی پئو۔ جے پیسے دے پورے کرنے، بھاویں سارے اگر 100-100 روپیہ یا 50-50، اے آواز سݨدے کھڑے ہو سڄݨے، واہ، بریلوی دا مولوی جو ہے، ایݙا، اوں کنوں 12000 جو منگے، کہیں بریلوی 12000۔ توجہ کائنی کیتی۔ آگے، آگے، ماشاءاللہ، 100 روپیہ۔ چلو، 100-100 اٹھی پئو، اٹھی پئو، 100-100، ماشاءاللہ۔ قاری صاحب، ݙیکھو، قاری حافظ ٹھیک ہے، 100 روپے ݙتے ویندے، اللہ قبول کرے۔ ٻیا بزرگ آ ڳئے، 500 والا، اللہ قبول فرماوے۔ اے حافظ صاحب نے، ماشاءاللہ، جلدی کرو، ہݨ میں ڳݨدا ہی آساں تے مولود ہی پڑھدا آساں۔ اٹھی پئو، اٹھی پئو، کوئی ݙاڈھی ضد نہ کرو۔ ہاں جی، سنی ضدی نہیں ہوندا، جیڑھا ضدی ہووے، سنی نہیں ہوندا۔ او صدقے، صدقے، مدرس، آہا، پڑھاوݨ والا، انہاں دی چوکھی تنخواہ ہوندی شودے۔ مزدور کھڑے نا مزدوری کرݨ، او گھندے 300 روپیہ ݙیہاڑ، 8 گھنٹے، 300 نال 9000 مہینہ بݨدے۔ تے ساݙے مدرس 5000 جے 6000، جے کجھ زیادہ۔ صدقے، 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 آئے، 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 جلدی کرو۔ آئے نے حضور تے سرور آ ڳیا، آمنہ دی گودی وچ۔ پڑھو، پڑھو، سنے جل، اللہ شاہ توں پڑھ۔ آئے نے حضور تے سرور آ ڳیا، آمنہ دی گودی۔ جیڑھے نبی دے میلاد دے پیسے ݙیندے پئے وے، جنہاں چاول ݙتے، گھیو ݙتے، جنہاں ڳڑ ݙتے، کھنڈ ݙتے، جنہاں شکر ݙتی ہے، اور جنہاں ککڑ شکڑ دیسی مولویاں واسطے۔ ہݨ کوئی فارمی ککڑ نہ کھواوے، جیویں فارمی لولھی ہے تاں مولوی لولھے تھی ویسن۔ انہاں کوں دیسی ککڑ کھواؤ ہے، دیسی ککڑ جیویں او کندھ ٹپدے، اے وی اوویں کندھ ٹپدے۔ او راہی جیڑھا یار دا میلاد کردا، او راہی جیڑھا یار دا میلاد کردا، سوہݨا اس گھر نوں آباد کردا، آباد کردا۔ جنت وچ اوہو پہلے پور آ ڳیا، آمنہ دی گودی وچ۔ نبی سئیں آئے، پلیت پاک تھی ڳئے، جاہل عالم تھی ڳئے، بے عزتیاں کوں عزت مل پئی، بے قدریاں کوں قدر مل پئی، گمراہاں کوں راہ مل پیا، بندیاں کوں خدا مل پیا۔ وآخر دعوانا ان الحمدللہ۔